آتار پبلیکیشنز۔ شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، اسحاق خاموش ءِ دروت ءُ درہبات۔ مرچی پدا من گوں گلکار ءُ چکنکار ءَ گوں شما ہم دیوان ءُ ہم تران آں۔ گلکار ءُ چکنکار ءِ گوستگیں بہر ءِ تہا ما شما درد برت کہ لچہ کاری چی؟ نوں بیایت ما اے درچا دیما بریں۔ شمئے جندئے واہگانی پدا، شمئے جندئے لوٹئے پدا۔ نوں ما اے کتاب ءَ پریچان کنیں، دیما روان کنیں۔ امیت کناں کہ مئے شاعری ءِ اے پڑ ءِ ہما کہ نودربراں، ہما کہ نوک شاعری کنگا، ہما کہ شاعری ءَ حب دارنت، آہانی واسطہ اے درچ، اے گلکار ءُ چکنکار یک راہشونے ارزشت ءَ بیت۔ مرچی مئے سرحال انت لچہی تہر۔ بلوچی لچہی تہرانی گیشینگ ءَ پیسر یک بنیاتی گپے کہ ما اژدری ءُ المی یے زاناں ءُ باز دلگوش کرزیں گپے، آ ایش کہ وہدے لچہ ءِ تکنیک ءِ حساب ءَ لچہی تہرانی گپ کیت، گڑا زانتکار آئی ءَ سئے ونڈاں بہر کننت۔ اولی بہر دروشمی تہر۔ بزاں ہما تہر کہ آئی ءِ پجار کنوکیں چیز لچہی دروشم انت۔ بزاں ظاہری تکنیک ءِ زیل ءُ بام ءِ حساب ءَ معین کرتگیں تہر۔ انچوش کہ دستونک، چاربند، سانیٹ ءُ اے دگہ تہر۔ دومی بنگپی تہر۔ اے ہما تہر انت کہ یک خاص ءُ معین کرتگیں لچہی دروشمے ءِ محتاج نہ انت، بلکیں ایشی ءِ سرپد بئیگ ءُ پجاہ آرگ ءِ المی در ءُ وسیلہ بنگپ ءُ ہیال انت۔ بزاں ہما لچہ کہ آئی ءِ پجار بنگپ بہ بیت، انچوش کہ موتک، ساڑا، وزبت ءُ دگہ۔ سیمی، دروشمی ءُ بنگپی تہر۔ لہتے انچیں تہر است کہ آیانی تہا دروشم ءِ ہیالداری ءَ گوں ہور یک خاصیں بنگپ ءُ پگرے ءِ بئیگ المی انت۔ انچوش کہ ستا، بزاں قصیدہ، ڈیہی، ڈیکو ءُ بازیں دگہ تہر۔ لہتے انچیں تہر ہم است کہ نہ دروشمی گزرے استش ءُ نیکہ دگہ خاص بنگپی لوٹے۔ اے وت دود ءُ ربیدگی تب ءِ حساب ءَ تہر ءِ ردا ایر کنگ بنت، انچوش کہ جوک، سوت ءُ دگہ دگہ۔ نوں ما اے کتاب ءِ دیمتری بہر کہ واجہ صبا دشتیاری آئی ءِ نام داتا گلکار، آئی ءِ نیمگا رویں ءُ آئی ءِ اولی بہر ءَ چاریں کہ آ دستونک ءِ بزاں غزل ءِ بابت ءَ ایں کہ آئی ءَ اے بابت ءَ جوانیں وڑے ءَ اے سرحال پریچ کرتگ ءُ مئے دیما آورتگ۔ دستونک۔ بلوچی ءَ اے گال پہ غزل ءَ رواج کپتگ، بلے دنیگا ہم لہتے پہ لچہ ءِ اے تہر ءَ غزل نبیسیت، کسے گزل، لہتے گال کارمرز کنت۔ بلے گالوار ءُ بزانت ءِ باندات ءَ دستونک گوشئے پراہ پہناتر ءُ ڈولدارتر انت۔ بلے دستونک پرچا؟ اے باروا شاہزانتیں سید ہاشمی وتی یک نبشتانکے گال، غزل ءُ دستونک ءِ تہا گوشیت، گال ءِ بزانت انت لبز، کلمہ، ورڈ انت۔ البت لچہ کارانی گپتاراں گال و گپتار ہم گوشنت۔ دگہ بلوچی کوہنیں لچہانی تہا ہر یک بندیا ہم گالے گوشنت۔ انچوش گوشگ بیت کہ پلانی لچہ 30 گال انت یا 90 بند انت۔ بلے ادا ہم گال و گپتار ءِ سرجمیں بزانتش دیما ایر بوتگ۔ و چوشش گوشتگ، انچوش کہ کلام ءِ گال انت کہ ماں پارسی، اردو ءَ پہ کسے ءِ گوشتگیں لچہاں گوشنت۔ کلام ءِ داگ یا کلام ءِ حافظ۔ گال ءِ دگہ بزانتے ایش انت کہ گوں ایشی ءَ دگہ گالے یکجا کنگ و دو گالی گال جوڑ کنگ بوتگ انت کہ اشانی بزانتانی گیشینگ ءَ گال ءِ بزانت ہم گیشیت۔ گالوار۔ گالوار، لہجہ یا ہبر ءِ توار ءِ زیمر یا آئی ءِ گوشگ ءِ وڑ۔ زہرگال، ہما لچہ کار کہ آئی ءِ گپتار باز ترند انت، توری ہر رنگیں لچہ ئے بہ بیت۔ درگال، پہ وشگالیں لچہ کار ءَ گوشگ بیت۔ ہمے رنگ ءَ وشگال کہ وش لبز ہم بیت۔ سرگال، عنوان، پیش لبز۔ دگہ یک گالے و جدگال انت کہ ہما ٹک ءَ گوشنت کہ بلوچستان ءَ نشتگ و جدگالی زبان ءَ گپ جنت۔ بلوچاں اے ٹک ءِ نام جدگال بستگ، بزاں جتا یا جدائیں گال ءِ مردم۔ پمیشکا گال ءِ بزانت لبز، کلمہ، ورڈ انت و غزل ءَ گال گوشگ رد انت۔ غزل ءِ گال ءِ جند وت عربی یے کہ فارسی ءَ چہ آئی ءَ زرتگ و پدا اردو ءَ گیگان کرتگ۔ اے ہم زانگ لوٹیت کہ عربی زبان ءِ تہا پہ اے غزل ءِ پربندگ ءَ دگہ نوکیں رہبندے نہ بوتگ۔ لچہانی گوشگ ءِ رہبند درست یک انت۔ ہرچ لچہے کہ گوشگ بوتگ، اشانی ہر یک بندے گوں دگہ بندے ءَ ہمسنگ بوتگ و درستیں بندانی پیش رد بزاں قافیہ یک بوتگ انت۔ تو گوشت کنئے کہ عربانی لچہ گوشی گوں پیش ردا بوتگ، گوں رد بزاں ردیف ءَ نہ بوتگ، بلے ما گندیں کہ اردو یا فارسی یا کہ انوں پہ بلوچی زبان ءَ کہ ما غزل گوشیں، پہ اشاں یک جتاہیں راہبندے ایر کنگ بوتگ۔ دستونک ءِ باروا سید تران کنان ءَ گوشیت کہ اے رنگ ءَ من گوشاں کہ مرچیگیں بلوچی غزل کہ انوگیں نوکیں غزل ءِ رنگ ءَ گوشگ بیگ ءَ انت، وتی رہبند ءَ باز جوان انت۔ جہد اوں بوتگ کہ پہ ہمے نوکیں غزل ءَ بلوچی گالے شوہاز بکناں کہ بلوچی غزل ءِ بزانت ءَ سرجم بکنت۔ بلے من ءَ چوشیں ندکاری، شررنگ و وشزیمر و مزن بزانتیں گالے دست نہ کپت کہ آ غزل ءِ جاگہ ءَ کار بدنت۔ پمے بزانت ءَ کہ غزل گوں جنین ءَ سیادی کنت یا کہ چد و گیشتر لچہ ءِ جند وت انچیں چیزے کہ آئی ءَ جنین ءِ درور گوشگ بوت کنت۔ پمیشکا من لچہ ہم چو کہ جنینے ءَ وتی دیم ءَ ایر کرت و چہ آئی ءِ سمبہینگ ءِ چیزاں پہ غزل ءَ نامے درگیجگ ءِ جہد کرت۔ نوں من چارت کہ اے رنگ کہ انوں ما غزل گوشیں، غزل ءِ تہا ہر دو بندانی بزانت جتا انت۔ گوں اے گپا کہ گوں یکیں چیزا سیادی کننت، اے رنگا منی زردا منا گوں بلوچ جنین ءِ دستونکاں دلگوش کرت کہ دستونکا شما وت زانت کہ ہما مہرگ ءِ دانگ انت کہ جنین آدم وتی دستانش بند انت۔ اے مہرگ و دانگ باز رنگ ءَ بنت، بلے ہمینچو رنگ گوں ہمے رد و بند ءَ یک دستے ءَ انت، دومی دست ءَ ہم ہمے رنگ ءَ ہمے رد و بند انت، بزاں یک تاہے اے دست ءَ و یک تاہے آ دست ءَ یک جتکے جوڑ بیت۔ پدا ہر یک جتکے وتی جتائیں راستیں رنگے ءَ انت، انچوش کہ تلمل ءَ بگر داں کہ کہربہ ءَ برسنت۔ ہمے رنگ ءَ ہر دو بند وتی جتائیں رنگے دارنت و وتی جتائیں بزانت و وتی پادانی سرا وت اوشتنت۔ گوں اے گپا کہ درست پدا ہمرد و ہمبند انت، اے رنگا من غزل ءِ بلوچی نام دستونک ایر کرت۔ چونائیگا عربی ءِ گال نظم ءِ جند ہم کمایگ ءَ گوشنت کہ پہ ایشی ءَ ہم لچہ ءِ گال پہ ہمے بزانت ءَ زورگ بوتگ۔ انچوش کہ شما زانت کہ ماں بلوچی ءَ دستونک پہ غزل ءَ کارمرز بیگ ءَ انت، پمیشکا مارا غزل ءِ سر ءُ بن شوہاز کنگ لوٹ انت۔ پارسی ءِ کوہنیں بزانت بلد منتخب اللغات شاہجہانی ءِ تہا غزل ءِ مانا گوں اے گالاں نبیسگ بوتگ: حدیث زنان و حدیث عشق کردن و سخن کہ در وصف زنان و عشق زنان گفتہ آید۔ بلے شیخ سعدی ءِ ہمزمانگیں نامداریں ندکار ءُ کواس شمس قیس رازی ءَ وتی کتاب المجمع فی معاییر اشعار العجم ءِ تہا غزل ءِ باروا سرجمی ءَ گپ جتگ ءُ گوشتگ۔ اے درائیں گپانی تہا قیس رازی ءَ غزل بزاں دستونک ءِ بزانت ءُ مانا ءِ درگت ءَ سے زنڈیں نکتو پیش داشتگ انت۔ اولی و ایش کہ جنینانی توسیپ ءُ ساڑا کنگ ءِ ہاترا چیزے گوشگ۔ دومی، آہوگ ءِ دلپدردیں توار ءُ سیمی نسیب یا تشبیب، بزاں ستا، قصیدہ ءِ ہما بہر کہ آئی ءِ تہا عشقی پربند کتار کنگ بنت۔ اے سہیں گپ وتی جاگہ ءَ، بلے وہدے کہ ما غزل ءِ روایت ءِ ردوم ءَ چاریں، گڑا اے سہیں ہبراں چہ یکے ہم گوں آئی ءَ ہمدپ بیت نہ کنت۔ چوناہا غزل یا غزل ءِ گالی بزانت بلکیں آہوگ ءِ تورشت یا گوپگ ءُ بریسگ ءِ بہ بیت، بلے یک لچہی تہرے ءِ حساب ءَ ما اے گوشت کنیں کہ ہر وہد ءُ زمانگ ءَ ایشی ءِ مانا ءُ بزانت بدل بوتگ انت۔ بزاں وہدے ایشی ءِ تہا دوستدار ءِ رنگ ءُ دروشم یا قد ءُ بالاد، کہیب ءُ کرام ءِ گپ بوتگاں، گڑا بلکیں ایشی ءَ گوں سید ءُ آہوگ ءَ سیادی بوتگ ات، بلے دستونک ءِ دامن اینچو گونڈ ءُ تنک نہ بوتگ، بلکیں ایشی ءِ تہا زند ءُ سماج ءِ دراہیں ہڑ ءُ کڑاں جاگہ کرتگ۔ اے دراہیں بنگپاں راہ ءُ رواج گپتگ، پمیشکا ما ہچ وڑا یک ءُ سرجمیں بزانتے ایشی ءَ دات نہ کنیں، بلکیں یک لچہی دروشمے ءِ درگت ءَ اے یک باز پہناتی تہرے ءِ رنگ ءَ مئے دیما کیت ءُ ہرکس ایشی ءِ بزانت ءِ باروا چہ وتی نیمگ ءَ ہر توجیلے پیش کنت۔ دستونک ءِ باروا اے زانگ الم انت کہ اے تہر ءِ پجار ایشی ءِ دروشم انت۔ دروشم ءِ جہت ءَ دستونک ءِ چار پہنات انت: تلمل بند، رد، پیش رد، کاربہ بند، جتک۔ دو بند ءِ جپت کنگ ءَ گوں جوڑ بیت۔ بلے بند ءِ ہم دو بہر انت۔ اولی صدر ءُ دومی ءَ عروض گوشنت۔ اے جتک ءَ بچارت کہ مراد ساحر ءِ شعر انت: روچا گوں غماں جیڑگ، ہر پاس شپ ءِ نارگ۔ روچا گوں غماں جیڑگ، ہر پاس شپ ءِ نارگ، آسان نہیں درد ءُ سوزمان دل ءِ دارگ۔ روچا گوں غماں جیڑگ، اے صدر انت۔ ہر پاس شپ ءِ نارگ، اے عروض انت۔ ہمے پما دومی بند ءِ اولی بہر ءَ ابتدا ءُ دومی ءَ ہجز یا ضرب گوشنت۔ آسان نہیں درد ءُ، اے ابتدا انت۔ سوزمان دل ءِ دارگ، ہجز یا ضرب انت۔ دستونک ءِ اولی جتک ءَ تلمل بند گوشنت کہ ایشی ءِ دوئیں کڑی پیشرد ءِ حساب ءَ یک رند بنت۔ اے جتک ءَ بچارت کہ کریم دشتی ءِ شعر انت: پن ءُ مزواک ءِ من کولیگاں تو بازار ءَ مرو۔ پن ءُ مزواک ءِ من کولیگاں تو بازار ءَ مرو۔ بے انانی یا کدی ءُ کدی بے وار ءَ مرو۔ اے بند ءِ تہا بازار ءُ وار پیش رد انت، بزاں قافیہ انت، ءُ مرو رد انت، بزاں ردیف انت۔ اگاں دستونک ءِ دومی جتک ءِ دوئیں بند ہم پیش رد بہ بنت، گڑا آئی ءَ جوان تلمل بند گوشنت۔ اولی جتک ءَ ابید دستونک ءِ دگہ درستیں جتکانی ایوکا دومی بند ہم پیش رد بنت۔ کدی کدی دستونک ابید تلمل بند ءَ ہم بیت۔ کاربہ بند ہما جتک انت کہ آئی ءِ تہا لچہ کار وتی گلنام ءَ کارمرز کنت۔ دستونک ءَ یک دگہ حسابے ءَ ہم بہر کن انت۔ ایشی ءِ ہم سے رنگ انت۔ اولی ءَ ٹکریں بند گوش انت۔ چوناہا وا دستونک ءِ باروا اے منتگیں گپے کہ ایشی ءِ ہر جت پکر ءُ سسا ءِ حساب ءَ سرجم ءُ برجم بیت۔ بلے اگاں یک دستونکے ءِ دو یا ایشی ءَ چہ گیش جتکانی ہواری ءَ گوں یک ہیال ءُ نکتوے گیشینگ بہ بیت، گڑا آئی ءَ ٹکریں بند گوش انت۔ دستونک ءِ دومی رنگ ءَ دو دستونک گوش انت، بزاں یکیں پیشرد ءِ تہا دومی دستونک گوشگ بہ بیت۔ ایشی ءِ وڑ چش انت کہ 11 جتکاں رند پدا یک تلمل بندے آرگ بہ بیت۔ اے زانگ ہم الم انت کہ دو دستونک ءِ پیما سے دستونک ءُ چار دستونک ءِ درور ہم مارا گندگ ءَ کاینت۔ دستونک ءِ سیمی رنگ ءَ یکشلیں دستونک گوش انت۔ ایشی ءِ تہا تیوگیں دستونک ءِ شما یک گپ ءُ ہیالے سرجم کنگ بہ بیت۔ دستونک ءِ دگہ یک اژدری بہرے ہم است کہ دلگوشی کرزیت، آ دستونکی انت۔ دستونکی چی یے؟ گالی بزانت ءِ حساب ءَ تغزل عاشقی، راز ءُ ہلوت ءِ گپاں گوش انت۔ تازی زبان ءِ کواسے ابن رشیق قروانی ءَ ماں وتی کتاب، کتاب العمدہ ءِ تہا دستونکی بزاں تغزل ءِ بزانت ءَ گیشینان ءَ گوشتگ کہ تغزل تشبیب ءُ نسیب ءِ ہم بزانتیں گال انت ءُ ایشانی بزانت دوستدار ءِ شررنگی، آئی ءِ قد ءُ بالاد، نیاد ءُ جتائی ءِ جاورانی درشان کنگ انت۔ گوشنت کہ دستونک ءِ بن ءُ بے دوستدار انت۔ ہمے دوستدار ءِ کہیب ءُ کرام، گوناپ ءُ دروشم، ڈیل ءُ بالاد، ملگ ءُ چمگ، نیاد ءُ جتائی، آئی ءِ واہگ ءِ آس ءَ سچگ ءُ برجگ ءَ چہ ہما بے تاہیر ءُ ابیتکی ءِ بہ انت کہ دل ءَ نند انت ءُ پدا ہمشانی شما چہ لچہ ءِ رنگ ءُ دانگ ءُ بے درور ءُ ہزار دروریں اسلوب ءَ درشان ءُ زرشان کنگ ءِ نام دستونکی انت۔ اے گپ ہچبر ڈلگچار کنگ نہ بیت کہ دستونکی ہر دور ءُ باریگ ءَ دستونک ءِ ناپسند ءُ اژدری بہرے زانگ بیت۔ دستونک ءِ تہا دو بنیاتی چیزانی بئیگ المی انت۔ یکے ءَ ماں نگدکاری زبان ءَ ایمائیت یا رمزیت گوشنت ءُ دومی وحدت ءِ تاثر۔ چوناہا لچہ ہر رنگے بہ بیت، آئی ءِ تہا گپ ءَ تچکی ءَ گوشگ ءِ جاگہ ءَ ایوک ءَ گوں اشارت بزاں ایمائیت ءَ کار گرگ بیت۔ دستونک ءِ تہا وحدت ءِ تاثر ءِ بزانت اش انت کہ سرجمیں دستونک وتی اثر ءِ درگت ءَ یک وڑ ءُ یکشل بہ بیت ءُ وتی جتا جتائیں گال ءُ پکر ءِ بزانت ءَ گوں ہور انگت ما آئی ءَ چہ یک پیمیں اثرے بزیریں۔ ہمیشی ءَ ماں ادب ءَ درشانی بزاں اظہار گوشنت۔ بزاں یک جاور ءُ واقعاتے ءَ انچوش گوشگ کہ مردماں بگڑینیت۔ ہمے درگت ءَ نامداریں زانتکار ءُ کواس کولنگ وڈ ءَ گپ کنان ءَ گوشتگ کہ یک باہندے ءِ گوشگ ءُ آئی ءَ درشانی دروشمے دئیگ یک چیزے نہ انت۔ اے گوشگ کہ من زہر آں، وتی باہند ءَ گوشگ انت، آئی ءَ درشان کنگ نہ انت۔ ہما گال کہ اے باہند ءَ درشان بکن انت، اشانی گوں چشیں کاراں ہچ سیادی نیست کہ اشانی تہا زہر بئیگ ءِ گال کارمرز بہ بیت۔ دگہ یک بنیاتی گپے ہم است ءُ آ ایش انت کہ دستونک ءِ بنگیجی چہ کجا بوتگ؟ اے وت تچکیں ہبرے کہ دستونک ءِ روایت ءِ نشان مارا ماں پارسی زبان ءَ رسنت، بلے ایشی ءِ تہا مارا زانتکارانی نیام ءَ دگری گندگ ءَ کئیت کہ پارسی زبان ءِ اولی دستونک گوش کئے بوت کنت۔ لہتے مردمانی ہیال انت کہ ماں فارسی زبان ءَ اولی دستونک گوش رودکی بوتگ، بلے لہتے دگہ مردم گوشنت کہ رودکی ہچ وڑا اولی دستونک گوش گوشگ نہ بیت، پرچا کہ رودکی ءِ دستونک وتی دروشم ءِ اعتبار ءَ ستا، قصیدہ ءِ نسیب یا تشبیب ءِ رنگ ءَ انت۔ اشانی تہا دستونک ءِ پدرائیں تام ءُ رنگ مان نیست۔ لہتے مردمانی ہیال انت کہ اولی دستونک گوشیں لچہ کار شیخ سعدی انت، بلے چشیں ہیال ءِ سرا لہتے مردم ایراد کاریت ءُ گوشیت کہ اے وڑیں گپ ءِ مراد دستونک ءِ دپتر ءُ زمانگ ءَ کم ءُ گونڈ کنگ انت۔ گیشتریں مردمانی ہیال اش انت ءُ ایشی ءِ سرا تپاک بیگ ءَ ہم باکے نیست کہ دستونک ءِ بنگیجی سلجوقی حکومت ءِ زمانگ ءَ بزاں پنچمی کرن ہجری ءَ بوتگ ءُ ہما مردم کہ آئی ءَ ما دستونک ءِ اولی لچہ کار گوشت کنیں، حکیم ثنائی انت۔ گوشگ بیت کہ چہ حکیم ثنائی ءَ پیسر مارا چوشیں مردمے گندگ ءَ نئیت کہ آئی ءِ باروا اے گوشگ بہ بیت کہ آئی ءَ چہ ستا بزاں قصیدہ ءَ ڈن ءُ جتا دستونک پر بستگ۔ پمیشکا اے ہبر بے کچ ءُ تچک گندگ ءَ کیت کہ ما حکیم ثنائی ءَ دستونک ءِ اولی لچہ کار بہ منیں۔ حکیم ثنائی ءَ رند ہما لچہ کاراں کہ پارسی ءِ تہا دستونک ءِ روایت دیما برت، بلکیں وڑ وڑ ءِ کتہ کاری ءُ تہمیات اش پیش داشت، اشانی تہا نامداریں لچہ کار بقیقی، واحدی، مراغی، عطار، عراقی، سعدی، خسرو، ناطق مکرانی، حسن سلمان، خواجو ءُ حافظ انت۔ حافظ ءَ وَ دستونک انچوش دیما برت کہ ماں پارسی ءَ دستونک ءِ شہ لچہ کار ءِ نامی گپت۔ اے درائیں لچہ کاراں پارسی دستونک ءِ مڈی ہمینکر گیش ءُ شایگان کرت کہ دستونک وتی سرجم ءُ برجمیں رنگ ءَ ایدگہ زبان ءِ تہا اے ڈول ءَ گندگ ءَ نئیت۔ شرپمنداں، تا ادا وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیے۔ گوں گلکار ءُ چکنکار کتاباں ما دستونک ءِ بابت ءَ دیمترا ہم گپ جنیں، شاعری ءِ بابت ءَ دیمترا گپ جنیں۔ ءُ اگاں شما لوٹ ات کہ اے درچ دیما بروت، تا المی ءَ مارا نبشتہ بکن ات، کمنٹس بکن ات، مئے یوٹیوب چینل لائک بکن ات، سبسکرائب بکن ات ءُ دگہ وتی دوست ءُ سنگتاں گوں بہر ءُ شنگ ءُ تالان بکن ات، تاکہ ہما مردم کہ بلوچی لبزانک ءِ واہگ داراں، ہما کہ شاعری ءَ زانگ لوٹاں، ہما کہ لبزانک ءَ زانگ لوٹاں، آ چہ اے کتاب ءَ بہرہ مند بہ بنت۔ منتواراں، شمئے شپ ءُ روچ وش بات انت۔ سلامتی پہ شما۔ آتار پبلیکیشنز۔